أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الوصية بالنساء. بۇ ئاياللارغا ۋەسىيەت قىلىشتىكى بابىدۇر دەيدۇ. يەنى ئاياللارغا ۋەسىيەتتە بولۇش. مانا مۇشۇنىڭكى نېمىسى؟ بابى دەيدۇ ئەمدى. ئەمدى ۋەسىيەت دېگەن، ئەمدى نىسا دەپ ئالساق، ئىمرائەتۇننىڭكى جەمئىسى نىسا ۋە نىسۋەتۇن كېلىدۇ. بۇ ئاياللار دېگەن گەپ لەپزى بىلەن جەمئىنىڭكى ئىككىسىنىڭكى لەپزى بىر-بىرسىگە ئوخشىمايدىغان ئىسىملارنىڭ قاتارىدىن بۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەمدى ۋەسىيەت دېگەن نېمە؟ ئەسلىدە ۋەسىيەت دېگەن گەپنىڭكى ئۆزى ۋەسا، ئەۋسا يۇسى ئىسائەن، ۋەسا يەسى ۋەسىيەتەن دەيدۇ. ۋەسىيەت قىلدى دېگەن نەسىھەت قىلدى دېگەن گەپ. نەسىھەت دېگەن گەپنىڭكى ئۆزىمۇ بۇ نېمە قىلىدۇ؟ سەمىمىي. يەنى بولۇپ بۇ ئادەم ئىككىنچى بىر ئادەمگە ياخشى ئىشقا بۇيرۇغانلىقنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ نەسىھەت. ئانداق بولغاندىكىن ۋەسىيەت دېگەن گەپ ئىككىسى مەنىي جەھەتتە ئوخشاش بولۇپ، يەنى بىر ئادەمنىڭكى ئۆزى ئەسلىدە ۋەسىيەت دېگەن بىر ئادەم ئۆلەي دېگەن ۋاقىتتىكى ئۆزىدە ئۆزى قىلالمىغان بەزى ئىشلارنىڭكى ئۆزى ھاياتتا قالماقچى بولغان ۋارىسلار ياكى بىر ئادەمنىڭ ئۆزىگە مانى قىلىۋات، ئانى قىلىۋات دەپ ئەمدى ياخشىلىق قىلىشقا ئاشتاق بۇيرۇيدۇ ئەمدى. ئەمدى بۇ نېمە بولغان بولىدۇ؟ ۋەسىيەتچۇ بولغان بولىدۇ. ۋەسىيەتنىڭ مەنىسى ئۇ. ئەمدى بۇ يەردە مەنىسى ئۇ بولغان بولغاندىكىن ئەسلى شەرئىيدە ئۆلەي دېگەن ئادەمنىڭكى قىلالمىغان بەزى بىر ئىشلارنى ئانى قىلىۋات، مانى ئانى بېرىۋات دەپ ئاشۇنداق قىلغان بولىدۇ. ئەمدى مانىڭكى يەنە بىر مەنىسى ۋەسىيەت دېگەن گەپ بۇ يەردە ئۇ مەنى ئەمەس. يەنى ئۆلەي دېگەن ۋاقىتتا يۈزلۈك قىلغان ئەمەس. يەنى ئاياللارغا يەنى نېمە قىلىش ۋە نەسىھەت قىلىش. يەنى ئاياللارنىڭكى ئۆزىگە ياخشىلىققا ۋەسىيەت قىلىش. يەنى ۋەسىيەت دېگەن گەپنىڭ ئۆزى ياخشىلىق بولغان بولغاندىكىن، يەنى ئاياللارغا ياخشى مۇئامىلە، گەپ-سۆز، ھەرىكەتلەردە بولۇشقا نېمە قىلىش، ئۇنىڭغا نەسىھەت قىلىش. يەنى ئۆزىنى ئۆزى نەسىھەت قىلىش، باشقا ئادەمنى نەسىھەت قىلىش، مۇشۇنداق دېيىش ئارقىلىق ئاياللار دېگەن ئاجىز، مانا بۇ ئاجىز كېلىدۇ، بۇ ئىشنى قىلالمايدۇ، ئانداق بولغاندىكىن سىلىگە مۇشۇنداق بالاڭنىڭكى ئاپىسى خىزمىتىنى قىلىش ئۈچۈن ئاللا مۇشۇنداق قىلىپ بەرگەن. ئۇنداق بولغان بولغاندىكىن ئاياللارغا ئۇنداق ئۇرۇپ، سوقۇپ، ئۇنى ھاقارەتلەپ، كەمسىتىپ، ئۇنداق بوزىگىت، ئۇنداقچۇ قىلماڭلار دېيىشچۇ بولغان بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ مانا نەسىھەت، يەنى ۋەسىيەت بولغان بولىدۇ. بۇ يەردە ئەمدى ئاياللارغا ۋەسىيەت قىلىش دېگەن گەپنىڭكى ئۆزىدىن، مانا ئاياللارغا ياخشى ئىشتا نېمە قىلىش؟ ۋەسىيەت قىلىش. يەنى ياخشى ئىشلارغا، ياخشى ئىشلاردا ئاياللارغىچۇ، مانا ئانى قىلىڭلار، مانى قىلىڭلار دەپچۇ دېيىش. يەنى ياخشى مۇئامىلە، گەپ-سۆزچۇ بولۇش. يەنى بۇ. ياكى بولمايدۇ، ئاياللارغا ياخشى ۋەسىيەت قىلىش دېگەن گەپ. يەنى ئاياللارغا ۋەسىيەت قىلىش دېگەن نەسىھەت قىلىش. يەنى ئاياللارغا ياخشى نەسىھەت قىلىش. ياخشى نەسىھەت قىلىش دېگەن گەپ. ئانى قىلساڭ بولمايدۇ، مانى قىلساڭچۇ ھارام، مانى قىلساڭ توغرا، ساۋاب بولىدۇ، مانا مۇنداق قىل، ئانداق قىلما دەپ مانا مۇشۇنى نېمە قىلىش، ئۇنى بىلدۈرۈش. مانا بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ مانا شۇنىڭغا ۋەسىيەت بولغان بولىدۇ. يەنى ياخشىلىق قىلىش ئاياللارغا. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن ئىسلام دىنىمىزدە مانا ئالدىنقى باشقا يەردە ئوقۇغاندەك، مانا كىچىك بالىلار، يېتىملارنىڭكى ھەققى بەك يۇقىرى. مانا بىرىنچى دەرىجىدە تۇرىدۇ، ئۇنىڭدىكى كىچىك بالىلار، ئۇنىڭدىكى نېمە؟ ئاياللار. يەنى بۇ يەردە مانا ئەرلەرگە ئەمەس، ئاياللارغا ياخشى مۇئامىلە قىلىڭلار. ئاياللارنى بوزەكلىمەڭلار، ھاقارەتلىمەڭلار، كەمسىتمەڭلار دېگەن نېمە بولغان بولىدۇ؟ گەپ بولغان بولىدۇ. مانا بۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزى ھەم ۋەسىيەت قىلغان، ھەم قۇرئانى كەرىمدىمۇ ئاللا تائالا بۇ توغرۇلۇق مۇئمىن مۇسۇلمانلارنى بۇيرۇغان. يەنى دېدى بۇ توغرىدا ئاللا تائالا، «ۋەئاشىرۇھۇننە بىل مەرۇپ.» سىلەر ئاياللار بىلەن مەرۇپ ھالەتتە، يەنى مەرۇپ ئىش بىلەن نېمە قىلىڭلار؟ ئارىلىشىپچۇ ئۆتۈڭلار. يەنى ئىشرەت قىلىڭلار. يەنى ئاياللىرىڭ بىلەن ئۆتكەن ۋاقتىڭىزدا، شۇ ئاياللارنىڭ ئۆتكەن ۋاقتىڭىزدا ناھايىتى ياخشى، مەرۇپ، قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللادا بۇيرۇغان، ئەمر پەرمان قىلغان ئىشلار بىلەن. يەنى ئىسلام، قۇرئان، ھەدىس نېمە دېدى؟ ئەخلاق ياخشى بولۇڭلار، مانا مۇئمىن دېگەن ئۇنداق قوپال، ئەسكى، ئۇرۇپ، ئۇنداق نەپرەتلەندۈرۈپ، ئۇنداقچۇ قىلمايدىغان بولىدۇ. مېھرىبان، دىلى يۇمشاق، بىر-بىرسىگە ناھايىتى كۆيۈمجان، مۇشۇنداق بولىدۇ دەپ نېمە قىلغان؟ بۇيرۇغان. ئانداق بولغاندىكىن دەيدۇ ئاللا تائالا، سىلەر ئاياللارنىڭكى ئۆزىگە ناھايىتى ياخشى، ئوبدان نېمىدە بولۇڭلار، مۇئامىلىدىچۇ بولۇڭلار. ئوبدان مۇئامىلىدە بولۇڭلار، قوپال، ئۇنداق تىللاپ، ھاقارەتلەپ، مانا ئۇنداقچۇ قىلماڭلار دەپ مانا مۇشتاقچۇ دېگەن. يەنە بىر بەزى ئالىملارنىڭكى كۆز قارىشىچە، سىلەر شۇ ئاياللار بىلەن سىلەر مەرۇپ بىر شەكىلدە ئىشرەت قىلىڭلار دېگىنى، يەنى ئاياللارغا پەرز، سۈننەت، ئەھكاملارنى نېمە قىلىڭلار، ئۆگىتىڭلار. مۇشۇنداق ئۆگەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئۇ ئاياللارنىڭ ئۆزى سىلىنىڭكى ئاچچىقىنى كەلتۈرىدىغان، ۋارقىرايدىغان، جارقىرايدىغان ئۇنداق بىر ئىشنىچۇ قىلمايدۇ. ئانداق بولغاندىكىن ئاياللار شۇ بىلمەسلىكتىن، ئاشۇنداق، يەنى ئوقۇماسلىقتىن يا چۈشەنمەسلىكتىن، مەن مۇشۇ سەۋەبتىن ئاندىن كېيىن بەزى بىر ئۇقۇشماسلىق چىقىپ، ئاندىن كېيىن ئەر كىشى ۋارقىرايدىغان ئىش چىقىپ قالىدۇ. بۇنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن دەيدۇ شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز، ئاياللارنى پەرز نېمە، ۋاجىپ نېمە، ئەر ئايالنىڭ ئۈستىدىكى ھەق ھوقۇق نېمە، ئايال كىشى قانداق بولۇشى كېرەك، ئەر كىشى قانداق بولۇشى كېرەك دېگەن مۇشۇ مەنىدە بىلدۈرىدۇ بۇ ئاشىر دېگەن. دەپ مۇنداق نېمە قىلىدىكەن؟ تەپسىرچۇ قىلىدىكەن. يەنى ئاياللار بىلەن مەرۇپ بىر شەكىلدە ياشاڭلار. بىللە ياشاڭلار ئاياللار بىلەن. ئەمما قوپال، ئۇنداق تىللاپ، ھاقارەتلەپ، كەمسىتىپ، بوزىگىتىپ، ئۇنداقچۇ قىلساڭلار بولمايدۇ دەيدۇ. بۇ يەردە ئاشىرۇ بىل مەرۇپ دېگەن نېمە بۇ؟ ئەمر. يەنى مېنىڭكى ئايالىم، مېنىڭكى قەدىناس، مېنىڭكى بالىلىرىمنىڭكى ئاپىسى دېگەن بولغاندىن كېيىن مۇشۇنداقچۇ ئۆتۈشۈشى كېرەك ئەمدى. يەنە دېدى ئاللا تائالا، ولن تستطيعوا أن تعدلوا بين النساء ولو حرصتم فلا تميلوا كل الميل فتذروها كالمعلقة وإن تصلحوا وتتقوا فإن الله كان غفورا رحيما دەيدۇ. ئەمدى ئاياللارنىڭ ئۆزى يۇقىرىدا دېگەن ئايەتكە ئاساسەن، ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئايالى بىر بولغان بولسا، ئاشۇنداق، مانا ياخشى مۇئامىلىدە بولۇشىچۇ كېرەك. مانا ناخشا، گەپ سۆز، ھەرىكەتلەردە، مانا ھەممە ئىشتا ئاشۇنداقچۇ بولۇش كېرەك. ئەمدى ئاياللارنىڭ، يەنى ئەرنىڭ بىر ئىككى يا تۆت كىشىلىك ئايال ئېلىش، مانا دۇرۇس بولىدۇ، شەرت-شارائىتقا قاراپ. ئانداق بولغان بولغاندىن كېيىن دەيدۇ ئاللا تائالا، ھەرگىز قادىر بولالمايسىلەر شۇكى، مەن ئادىل، توغرا بىر ئىش قىلغايسا ئاياللارنىڭكى ئوتتۇرىسىدا. ۋە ئەگەر چەندىكى نېمە بولساڭلار، ھېرىس بولساڭلار. مەن زادى ئىككى يا ئۈچ، تۆت ئايالىم بولغان بولسا، مەن زادى توغرا قىلسام بولىدۇ دېگەن ئىشقا رەسمىي بۇنىڭ كۈچۈڭچۇ يەتمەيدۇ. چۈنكى زاھىردا قىلغان بىلەن قەلبتە ئۇنداق قىلالمايسەن. قەلبتە بىرسىنى سەن مۇنداقراق كۆرسە، بىرنى ئانداقراق كۆرۈپ قالسا. چۈنكى قەلب ئاللانىڭكى نېمىسىدۇر، ئۇنىڭ ئىلكىدە. يەنى رەسمىي 100% 100% شەكىلدە ئادالەتچۇ قىلالمايسەن. كىچىككىنە بولسىمۇ، قەلبىڭ ئۇنىڭغا بىر مايىل ياكى بۇنىڭغا مايىل، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن، بىر-بىرسىنى ياخشى كۆرۈش، ئانى ياخشى كۆرۈش يا جىنسىي مۇناسىۋەتتە. ھەتتا جىنسىي مۇناسىۋەتتە ئېگىز-پەس بولۇپ قېلىشىچۇ مۇمكىن. بىر ئىككى، ئۈچ، تۆت ئايال بولۇپ قالغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە جىنسىي مۇناسىۋەت دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ خۇشاللىققا ئاساسەن، بۇنىڭغا باغلىق بولغاندىن كېيىن بەزى ئاياللارنىڭكى نېمىسى مانداقراق بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، بولمايدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇنداق ئىشلارنىڭكى ئۆزىدە مەن توغرا قىلماسلىقى، قىلالماسلىقىڭچۇ مۇمكىن. مەن شۇنداق قىلىمەن دەپ قىلساڭمۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن نېمە دەيدۇ ئاللا تائالا؟ فلا تميلوا كل الميل. ئانداق بولغاندىن كېيىن سىز مايىل بولماڭلار، مانا ئومۇميۈزلۈك مايىل بولۇش تەرىقىسىدە. يەنى شۇ ئاياللارنىڭكى ئۆزىگە بىرسىنى ياخشى كۆرۈپسىلەر، يەنە بىرسى مۇنداق چوق كۆرۈپ قاپسىلەر. كۆرۈپ قالغان ۋاقىتتىكى ئۆزىدە قانداق قىلىڭلار؟ بىرسىگە ئومۇميۈزلۈك مايىل بولۇپ، يەنى ئۇنى بەك ياخشى كۆرۈپ، ھەر تەرەپتىن بۇنىڭكى ئوبدىنىنى بېرىپ، مانا ئۇنىڭكى گەپ سۆزنى ئوبدان قىلىپ، يېمەك، ئىچمەك، كىيىم جەھەتتە مانى، ما قالغانلىرىدىنمۇ بەك يۇقىرى، بىر بۇنداق بىر دەرىجىدە كۆرىدىغان ئۇنداق بىر ئىشنىچۇ قىلماڭلار. قانداق قىلىڭلار؟ فتذروها كالمعلقة. ئەگەر ئاشۇنداق قىلىنىپ كەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئاياللارنى مانا ئېسىلىپ قالغان، ئېسىپ قويغان بىر نەرسىگە ئوخشاش تەرك ئېتىڭلار. شۇنداق قىلىپ قويۇڭلار. بەك ئومۇمىي جەھەتتىن، ۋوي دەپ مانا ئۆتۈپ قالغان ئايالنى تاشلىۋېتىپ ئۇنداق قىلماي، ھەممىنى ئاشۇنداق ئوخشاش بىر شەكىلدە بىر نەرسە ئېسىپ قويغاندەك، مۇشۇنداق توغرا بىر شەكىلدە نېمىچۇ، بىر ئىشلارنىچۇ قىلىڭلار. سىلەر شۇ بەك مايىل بولىدىغان، بەك ياخشى كۆرۈپ كېتىمەن دەيدىغان ئاشتاق بولۇپ قالسا، سىلەر ئاشتاق مۇئامىلىچۇ قىلىڭلار. ئەگەر سىلەر ئىسلاھ قىلساڭلار، مانا ئاللا تائالا، مانا ئاشۇ سىلەر، مەسىلەن، ئەگەر ئىسلاھ قىلساڭلار، سىلەر ئاشۇنداق شۇ ئاياللارنىڭ ئىچىدە بەزىگە ناھايىتى ياخشى كۆرۈپ كېتىپ، گەپ سۆز، ھەرىكەت ۋە باشقا ئىشلارنىڭكى ئۆزىدە شۇ ئىشلارنى قىلىپ قويۇپسىلەر. قىلىپ قويغان ۋاقىتتا سىلەر بۇنى ئىسلاھ قىلىپسىلەر، توغرىلاپسىلەر. ۋە نېمە قىپسىلەر سىلەر؟ ئاللادىن نېمە قىپسىلەر؟ تەقۋا، بوپسىلەر، يەنى مۇشۇ ئاياللارنىڭ ئوتتۇرىسىدا تەقسىمات ئىشلار قىلىشتا، مەن توغرا، مەن مانداق قىلسام ئاللانىڭ ئازابى كېلىپ قالىدۇ دەپ ئاللاغا قارشى كېلىشتىن، سىلەر نېمە قىلساڭلار، مانا ئاشۇنداق قورقساڭلار، يەنى قارشى كېلىشتىن ئۆزۈڭ ساقلانساڭلار، ئۇ چاغدا نېمە ئۈچۈن بۇ قانداق بولىدۇ؟ جەزمەن ئاللا تائالا مەن مەغپىرەت قىلغۇچىدۇر. مانا ئاشۇنداق بىرسىگە ئاشۇنداق خاتا بىر ئىشنى قىلىپ، ھەممىنى ياخشى كۆرۈپ قالغان، مانداق قاراپ، ئىككىنچىسى، ئۈچىنچى قاراپ بولساڭلار، مانا مۇشۇ ئىشنى قىلساڭلار، ئاللا سېنى نېمە قىلىدۇ؟ كەچۈرۈۋاتىدۇ. يەنى ئاللا تائالا نېمىدۇر؟ رەھىمدۇر. ئەمدى ئۇ ئانداق قىلىۋاتقان بولغاندىكىن دەپ ئانىغا، مانا مۇنداق بىر ئىش قىلغان بولسا، ئاللا ئاشۇنداق ئۆتكۈزۈۋاتقان ئاشۇنداق بىر گۇناھ بولغان بولسا، مانا ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا رەھمەت قىلىپ، مانا ھەممىسىگە ئورتاق مانا مەنپەئەت يەتكۈزىدىغان ئىشنى چوق قىلىدۇ، دېدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئايەتكە ئاساسەن، ئەمدى بىر قانچە ئايال بولغان بولسا، شۇ ئاياللارنىڭكى ئوتتۇرىسىغا مانا ئادىل مۇئامىلە چوق قىلىش كېرەك. مانا بۇ ئاياللارغا ياخشى مۇئامىلە قىلىشنىڭكى نېمىسىغا قاتارىدا بولىدۇ؟ ياخشى ۋەسىيەت، يەنى ياخشى نەسىھەت، يەنى قىلىشنىڭكى قاتارىدىن چوق بولىدۇ. بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ قەلبنىڭكى ئىشى ئاللانىڭ ئىلكىدە بولغاندىن كېيىن بۇنىڭغا ئادەم ئىگە بولالمايدۇ. ئەمما زاھىردا مانا مۇئامىلە قىلىشتا مۇشۇ شەكىلدە، ئايەتتىكى شەكىلدە شۇ مۇئامىلە شۇ قىلىڭلار. قىلساڭلار توغرا چىققان بولىسىلەر دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئاللا تائالا بىزگە مانا بىر قانچە ئايال بولغان ئادەمگە نىسبەتەن مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئەمر پەرمان قىلىپ ۋەسىيەت قىلىدۇ. ياخشىلىق بۇ مانا. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ھەدىسكە كەلسەك ئەمدى، بىرىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «ئىستەۋسۇ بىننىسائى خەيرەن.» سىلەر ئاياللارغا ياخشى ۋەسىيەت قىلىڭلار. يەنى ياخشى نەسىھەتنى چوڭ قىلىڭلار دەيدۇ ئەمدى. يەنى ئاياللارنىڭكى ئۆزىگە مانا ياخشى ۋەسىيەت قىلىپ، ياخشى نەسىھەت قىلىپ، مۇشۇنداق بىر-بىرسىڭلار ئاشتاقچۇ نېمە قىلىڭلار، ئۆتۈڭلار. ئەمدى بۇ يەردە ئىستەۋسا دېگەن ۋەسا يەسى ۋىسايەتەن دەيدۇ، ئەمدى ئەۋسا يۇسى، ۋەسىيەت قىلدى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن ئىستەۋسانىڭكى مەنىسى بۇ ئەۋسا يۇسىنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ كۆزىدە مەنىسى شۇ بولىدۇ، يەنى ئىپان مەنىسى بولىدۇ دەيمىز. ئەمدى بۇ يەردە سىل ئىستەپئەلە بابىنىڭ ئۆزىدە ئەسلى تەلەپ مەنىسى كېلىپ قالىدۇ. بۇ يەردە ئۇنداق بولماستىن، بۇ مەنىنىڭكى ئۆزىنى مانا ۋەسىيەت قىلىڭلار، ئاياللارغا نېمە قىلىڭلار؟ ياخشى شۇ ۋەسىيەتتە بولۇڭلار. ياخشى نەسىھەت قىلىڭلار، ياخشى مۇئامىلە قىلىڭلار دېگەن نېمىدە ئۇ مەنىدىچۇ بولىدۇ. ئەمدى يەنە بەزى ئالىملار ئىستەۋسا، ئىستەۋسۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئىستەپئەلە بابىدا كەلگەن بولغاندىكىن، بۇ يەنە تەلەپ مەنىسى كېلىدۇ. تەلەپ مەنىسى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئىستەۋسۇ دېگەن ۋەسىيەت قىلىشنى تەلەپ قىلىڭلار دېگەن گەپ. ۋەسىيەت قىلىشنى تەلەپ قىلىڭلار سىلەر ئۆزۈڭلاردىن ئاياللارنىڭ ھەققىدە. يەنى ئايالنىڭ ھەققىدە ئۆز-ئۆزۈڭنى گەپ قىلىپ، ھەي نەپس، ئۇنداق قىلما، مەن ئايال دېگەن مەن ئاجىز، مەن سېنىڭكى ئايالىڭ، مېھرىبان، بالىلىرىڭ ئاپىسى. ئانداق بولغاندىكىن، ھەي نەپس، بۇ ئايالنى ھاقارەتلەپ، كەمسىتىپ، بوزەك ئېتىپ، ئۇنداق بىر ئۇرۇپ، ئۇنداق بىر ئىشنى چوق قىلما، ھەي نەپس، دەپ ئۆزۈڭنىڭكى ئۆز نەپسىڭدىن مۇشتاق ئاياللارغا ياخشى ۋەسىيەت قىلىشنى تەلەپ قىلىڭلار دېگەن نېمە بولغان بولىدۇ؟ مەنىچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى يەنە بىر مەنىدە ئىستەۋسۇ بىننىسائى خەيرەندە سىلەر ئاياللارغا ۋەسىيەت قىلىشنى تەلەپ قىلىڭلار دېگەن. يەنى بۇ نېمە بولىدۇ دېسە، يەنى سىلەر مېنىڭكى ۋەسىيىتىمنى، ئاياللار ھەققىدە قىلغان ۋەسىيىتىمنى سىلەر نېمە قىلىڭلار؟ قوبۇل قىلىڭلار. مەن سىلەرگە نېمە قىلىمەن؟ ياخشى مۇئامىلە قىلىشنى مەن بۇيرۇيمەن. بۇيرۇغاندىن كېيىن سىز بۇنى قوبۇل قىلىپ، مۇئمىن، مۇسۇلمان بولغان، مەن پەيغەمبەر بولغاندىن كېيىن، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن نېمە قىلىڭلار؟ مانا شۇ ئايالغا ئاشتا مۇئامىلە قىلىڭلار، مېھرىبانلىق قىلىڭلار. مانا ئۇلار بىلەن ئۆتۈشنىڭكى ئۆزىدە ناھايىتى ياخشى. مېھىر-مۇھەببەت شۇنداق ئاشىق-مەشۇقتەك بىر-بىرسى كۆرمىسە چىدىيالمايدەك شەكىلدە ئاشتاقچۇ قىلىڭلار دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دېگەن گەپ. يەنى دېمەك، ئاساسەن، ئىستەۋسۇ بىننىسائى خەيرەن دېگەن، يەنى ئاياللارغا ھەر قانداق ئىشتا ياخشى مۇئامىلە بولۇش. ئىمكان بار. شۇ بۇنىڭ ئۈچۈن نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە، يەنى ئۈممەت، يەنى مۇسۇلمانلارغا بۇنىڭ ئۈچۈن ۋەسىيەت قىلىۋاتىدۇ. نېمىشقا ئۇنداق ياخشى مۇئامىلىدە بولىمىز؟ گەپ-سۆز، ھەرىكىتىمىز ھەممىسىدە دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ. جەزمەن ئايال يارىتىلدى بۇ ئايالنى قوغۇدىن. يەنى ھاۋا ئانىمىزنى ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قوغۇسىدىن ياراتقان. ۋە جەزمەن بىر قوغۇدىن ياراتتى. قوغۇندىن ياراتقان بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىنساننىڭكى بەدىنىدىكى، مانا ئەزالارنىڭكى ئەڭ قىڭغىر، ئاشۇنداق تۈز بولمايدىغان ئەزا نېمە؟ قوغا. قوغۇندىن ياراتقان بولغاندىكىن ئىنساننىڭكى ئەسلى تەبىئىتىدە، نېمە، ئاياللارنىڭكى ئەسلى تەبىئىتىدە بىر خىل كاجلىق بار دەيدۇ. ھەرگىز ھېلىقى ئەرنىڭكى گېپىنىڭ 100% ئۇنداقچە بولۇپ كەتمەيدۇ. ۋە جەزمەن بىر نېمەسىنىڭكى ئەڭ كاجراقىكى قوغىدا ئىدى، ئۇ قوغىنىڭ نېمىسىدۇر؟ ئۈستۈندۇر. مانا، ئاياللارنى قوغىدىن ياراتتى، يەنى ئوڭ يا سول قوغىسى. ياراتقاندىن كېيىن ئاللا تائالا ئەڭ ئۈستىدىكى قوغىنى بۇ يەردە ياراتتى دەيدۇ. دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قوغىما يەنە پەسكە چۈشكەن، مۇنداق بولىدۇ. ئەمما تۆپىگە چىققان ۋاقىت كىچىك بولغاندىن كېيىن، تا بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنى ياراتتى. ئانداق بولغاندىن كېيىن ئاياللارنىڭ مىجەزى بەك ھېلىقى نېمە ئەمەس، تۈپتۈزچۇ ئەمەس. ياكى بولمايدۇ. مانىڭدا، قوغىنىڭ ئۈستىدىكى، مانا، نەرسىنىڭكى ئەڭ كېجى نېمە ئۇ؟ ئۇنىڭ ئۈستىدىكى نەرسىدۇر. مانا، قوغىدا بولغان نەرسىنىڭكى ئەڭ كېجى قوغىنىڭ ئۈستىدىكى نەرسە. ئۇ نېمە؟ تىل. يەنى دېمەكچى بولغىنى، ئاياللارنىڭ تىلى بەك نېمە ئۇ؟ قىڭغىر. ئاغزى يامان، تىلى ئىشتىك، ئاشۇنداق بىر-بىرسى ۋارقىراپ، تىللاپ، بىر دەمنىڭ ئىچىدە ئاشۇنداقچۇ قىلىپ بولىدۇ. مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئەمدى ئەگەر بارساڭ سەن ئەمدى مۇشۇنداق ئەسلى كاج بولغاندىن كېيىن، بۇ يەردە ھەممىسىچۇ دېمەكچى ئەمەس. يەنى كۆپ سانلىقى مۇشۇنداق دېگەن گەپ. يەنى ئاساسەن، ئەگەر بارساڭ سەن، ئەمدى شۇ ئايالنى تۈزلەيمەن، مىجەزى قىڭغىر بولغاندىن كېيىن، ئاغزى ئىشتىك، ئاشۇنداق، ۋارقىراپ، جار، يامان، ئاشۇنداق بولغاندىن كېيىن، سەن بۇنى تۈپتۈز قىلىمەن مېنىڭكىدەك، ئەر كىشىنىڭكىدەك دېسەڭ، ئۇ ئايالنى سۇندۇرۇۋاتىسەن. ئۇ ئايالنى قىلىۋاتىسەن، سۇندۇرۇۋاتىسەن. كارت سۇنۇپ سەن ئاجراپ كېتىدۇ. ئاجراپ كەتتى، تالاق بولسا، كېتىدۇ ئايال ئاندىن كېيىن. تازا ئۇرۇپ، ئاشۇ ۋارقىراپ قالغاندىن كېيىن ئۇ ئايال چىدىماي كېتىدۇ. ئەگەر ئۇ ئايالنىڭ ئۆزىنى تەرك ئەتسەڭ، يەنى ئاشۇ پەت، بوپتۇ، مۇشۇنداقكەن، قانداق قىلىمىز، تىللىسۇن مەيلى، مۇشۇنداق بىر ئۆتىلى دېسەڭ، ھەمىشە بولىدۇ بۇ ئايال كاج بولىدۇ. كاج بولۇپ، داۋاملىق مۇشتاق. يەنە بىر يەر قىلسا، يەنە ئانى قىلار، يەنە مۇشتاق شۇ بولىدۇ. ئانداق بولغاندىكىن دەي پەيغەمبەر، فەستەۋسۇ بىننىسائى خەيرا. فەستەۋسۇ بىننىسا. سىلەر ئاياللارغا ياخشى مۇئامىلە بولۇڭلار. سۆزۈڭدە، ھەرىكىتىڭدە، ھەر قانداق ئىشنىڭكى ئۆزىدە مەن ئاياللارغا ناھايىتى ياخشى مۇئامىلە، گەپ سۆز، ھەرىكەتلەردىچۇ بولۇڭلار. دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشتاقچۇ دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان بىر ھەدىس. ئانداق بولغاندىكىن ئاياللارغا ياخشى مۇئامىلە قىلىشنىڭكى ئۆزى ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە بىز مۇكەللەپ. پەيغەمبەر بۇنى بۇيرۇدى. بىز مۇشتاق قىلمىساقچۇ بولمايدۇ. ئەگەر ئۇنداق قىلمايچۇ ئاياللارنى ئۇرۇپ، تىللاپ، قورقۇتۇپ، ئۇنچە بولسا ئەڭ ئېغىر گۇناھ بولغان بولىدۇ. يەنە بىر رىۋايەتتە، سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىمدا بار. ئايال كىشى دېگەن قوغا ئوخشايدۇ دەپتۇ. ئېنىق ئەمدى. زىلئۇن دەيدۇ، ئەزلا. يەنى ئىنساننىڭ قوغىسى دېگەن گەپ. يەنى قوغا ئوخشايدۇ ئادەمنىڭ بەدىنىدىكى. ئانداق بولغاندىكىن، ئەگەر ئۇ قوغىنىڭ ئۆزىنى مەن تۈپتۈز قىلىمەن دېسەڭ، ئۇنى سۇندۇرىسەن. ئەگەر پايدا ئېلىپ قالساڭ، شۇ ئايالدىن، مانا ھۇزۇر ھالاۋەت ئېلىپ، مۇشۇ تاتلىق قىلىپ، بالىلىرىم بولىدۇ دەپ ئاشتاق قىلىپ قالساڭ، مانا مەنپەئەت ئالسا شۇ ئايالدىن ۋاھالەنكى ئۇنىڭ كاجلىقى بار. يەنى كاجلىق ھالەتتە تۇتۇپ، ماقۇل دەپ تۇرۇپ، سەن پايدا ئالمىساڭ بولمايدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە شۇنداق بىر ئايال قىلمىساڭ، خوتۇن قىلمىساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولمايدۇ دەپ، مانا مۇشۇنداقچۇ دەپتۇ. بىر رىۋايەتتە. يەنە بىر رىۋايەتتە ئىمام مۇسلىم ئۈچۈن. جەزمەن يارىتىلدى ئايال قوغىدىن. قوغىدىن يارىتىلدى. ھەرگىز قوغىدىن يارىتىلدى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمەلىيەتتە شۇنداق ھەم قوغا ئوخشايدۇ دېگەن گەپ ئاساس بولىدۇ. قوغا ئوخشاش يارىتىلدى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن ھەرگىز رۇس بولمايدۇ بۇ ئايال سەن ئۈچۈن يولدا. مانا يولدا تۈز بولمايدۇ. سەن مانى قىلساڭ ھەممە ئاقىل دىققەت قىلمايدۇ. ئەسلىدە بىر يېرى بىرىچۇ بار. ئەگەر مەنپەئەت ئالساڭ سەن شۇ ئايالدىن، مېنىڭ ئايالىمكەن، بوپتۇ مۇشۇنداق، بىللە ئۆتەي دەپ ئاشتاق قىلىپ قالساڭ، مانا مەنپەئەت ئالىسەن، شۇ ئايال بىلەن ۋاھالەنكى ئايالدا شۇنداق كاجلىق بار. كاجلىق ھالەتتە مەنپەئەت ئالالىسەن. ئۇ مەن تۈزەيمەن، ئۇنى يوق قىلىۋېتىمەن دەپ دېيەلمەيسەن. ئەگەر سەن بارساڭ شۇ ئايالنى تۈزەيمەن دېسەڭ، سۇندۇرسەن. سۇندۇرغانلىق نېمە ئۇ؟ تالاق قىلغانلىق. قويۇۋەتسەڭ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ساڭا كەلمىگەندىكى بۇ ئايال ماشتاق، ھىم بىر ئايال ھەممىسى ئايال جىنسى مانا ئاشتاق بولغاندىكىن، سەن ئۇ چاغنىڭ ئۆزىدە خوتۇن ئالماي ئۆمۈر بويى ئاشتاق يالغۇز ئۆتۈپ كەتتى. ئەمدى ئۇنداق قىلمىساڭ، ئۇمۇ بولمايدۇ. ئەگەر ئۇنداق قىلىپ قالساڭ، ئۇ خوتۇن ئالمايمەن، مۇنداق قىلىشنىڭ ئۆزى، مەن توي قىلمايمەن دەپ ئۆتۈش ئىسلام دىنىمىزدا نېمە ئۇ؟ دۇرۇس ئەمەس. بۇ نېمە ئۇ؟ مەكرۇھ. ئانداق بولغاندىكىن، مۇشۇنداق نېمە قىلساڭ، مەنپەئەت. بۇ يەر دېگەننىڭ ئۆزىدىن، بۇ ئاياللارنىڭكى ئەسلى پسىخولوگىيەلىك ھەم تەبىئىتىنى دەۋاتىدۇ. يەنى سىز ئاياللارغا مەن، ئاياللار سىزنىڭ قېشىڭىزدا ۋارقىراپ، جارقىراپ بىرەر بىر گېپىڭىز يا ئىشىڭىز مۇنداق قىلىپ قويغان بولسا، ئۇ چاغ ئۆزى ئاپىرىپ، ئۇرۇپ، تىللاپ، ئۇنداق كەمسىتىپ، ئۇنداق قىلماڭ. ئاللا مۇشۇنداق ياراتقان بۇ ئاياللارنى. ئانداق بولغاندىكىن سىز مۇشۇنداق مەنپەئەت ئالىسىز. سىزگە ئەگەر خاتا ئىش قىلىپ قويغان بولسا، ئەڭ نېمە؟ سىز خىيانەت قىلىش. سىزنىڭ نىكاھىڭىزدا تۇرۇپ باشقا ئادەمگە قالاش، ئالاقە قىلىشىش ۋە ئۇنىڭدىن باشقا سىزدىكى پۇلىڭىزغا خىيانەت قىلىپ سوقۇۋېلىش، ئېلىۋېلىش، ئوغرىلىۋېلىش. مانا مۇشۇ نەرسە بولمىسىلا، قالغان نەرسە نېمە؟ ئېگىز پەس بولىدۇ يەنى. دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن بىز مۇشۇ ھەدىسكە ئاساسەن ئاياللىرىمىز بىلەن مۇئامىلە قىلىشتا قانداق مۇئامىلە قىلىشنى بىلىشىمىز كېرەك. ئۇرۇش تالاش، ئۇنداق بىر ئىش شۇ بولمىسا بولىدۇ ئەمدى. شۇڭا ئايالىمىزغا، «سەن ئۇنداق دېدىڭغۇ، سەن مۇنداق قىلمامسەن» دەپ ۋارقىراپ، جارقىراپ قىلىشنىڭ ئۆزى، مەن بۇ ھەدىسكە ئاساسەن توغرا ئەمەس. چۈنكى ئايال بەزى ۋاقىت ئۆزىدە ئاشتاقچۇ قىلىپ قالىدۇ. بۇ ئومۇميۈزلۈك ئەمەس. بەزى ۋاقىت ئۆزىدە ئاشۇنداق قىڭغىر، ئاشۇنداق گەپ-سۆز، ھەرىكەتلەرنى، بىزنىڭ تەبىئىمىز ياقمايدىغان بىر ئىشلارنى قىلىپ قالىدۇ. قىلىپ قويسا، ئۇ يەردە ۋارقىراپ، جارقىراپ يۈرۈپ، ئۇنداق قىلساڭچۇ بولمايدۇ. ئۇنى چىرايلىق تەربىيە قىلىمىز. چىرايلىق تەربىيە قىلىپ، ھە، تۈزىتىڭلار دەيمىز. يۈز بولۇپ بولالمايدۇ ئەمدى. سەن مانداق دېگەنتىمغۇ، مەن ئۆتكەندە يېنى قىپسەنغۇ دېسەكچۇ بولمايدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىكى ئىۋەجۇن دېگەن، ئۇ ئەۋەجۇن دەپتۇ، ئەيننىڭكى پەتھىسى، ۋاۋنىڭكى پەتھىسى بىلەن بولىدۇ. كاج دېگەن گەپ. ئەمدى ئىككىنچى ھەدىس. ئابدۇللا ئىبن زەمئە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن بۇ ئابدۇللا ئاڭلىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن خۇتبە ئوقۇيدۇ. خۇتبە ئوقۇغان ۋاقتىدا خۇتبىنى شۇ ئاڭلىدى. ۋە زىكىر قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر تۆگىنى. ۋە ئاندا بىر كىشىنىڭكى تۆگىنىڭكى نېمىسى قارنىنى ياغان. يەنى سالىھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا پەيغەمبەرلىك قىلىش مۆجىزىگە ئاساسەن ئاللا تائالا شۇ بىر تۆگىنى شۇ ئەۋەتكەن. ئاندىن كېيىن بۇ تۆگە چېقىلماڭلار، ئانداق قىلماڭلار دېسە ئۇنىماي، شۇنىڭ ئىچىدىكى ئەسكى ئادەملەر مانا نېمە قىلغان، ئۇنى ئاشۇ بېرىپ ئاپىرىپلا پىچاقنى شۇ تىقىپلا بۇنى ئۆلتۈرۈۋاتقان. شۇ گەپنى شۇ قىلىپ بەردى. قىلىپ دېدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىزىنبەئەسە ئەشقاھا. شۇ ۋاقىتتىكى ئۆزىدە ناھايىتى ئىتتىك ماڭدى شۇ قەۋمنىڭكى ئەڭ شەقىسى. شەقىسى قانداق قىلدى؟ سالىھ مۇشۇنداق دېسىمۇ ئۇنىمايمەن، مەن يارىمەن دەپ ئاشۇنداق يۈگۈرۈپ شۇ ماڭدى دېدى. يەنى نېمە دېگەن گەپ؟ ئىنبەئەسە دېگەن گەپنىڭ مەزمۇنى. يەنى ناھايىتى ئىتتىك ماڭدى. شۇ تۆگىگە نېمە؟ بىر ئادەمنىڭكى ئەزىز. يەنى بىر ئادەم ناھايىتى كۈچلۈك. ھەممە نەرسىنىڭ ئۈستىدىن غەلىبە قىلىدىغان، ناھايىتى تەرسا، ئەسكى. مۇشۇنداق بىر ئادەمكى ئارىم. يەنى ئارىمكى بۇ ھەق بىلەن ناھەقنى نېمە قىلمايدىغان، مەن ئارىمايدىغان. مانا بۇ ناھايىتى بۇزغۇن، بەك ئەسكى ئادەم دېگەن گەپ. مانا بۇ ناھايىتى مەنئى، بەك توسقۇچ ئىدى. يەنى ئىنسانلارنى ياخشى ئىشتىن بەك توسىدىغان مۇشۇنداق بىر كىشى ئىدى ئۆزىنىڭكى جامائىتىدە، دەيدۇ. مانا مۇشۇ كىشى ناھايىتى نېمە بولدى؟ مانا شۇ ماڭدى. دەپ مۇشۇ گەپنىچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ خۇتبىسىچۇ مۇشۇ گەپنىچۇ دېدى. بۇ گەپنى دەپ بولغاندىن كېيىن ئاندىن زىكىر قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللارنىڭ گېپىنى قىلدى. ئاياللارنىڭ گېپىنى قىلىپ، ئاياللار ھەققىدە ئەرلەرگە ۋەز قىلدى. يەنى ئاياللارغا ئوبدان قاراڭلار، ئانداق قىلىڭلار، مۇنداق قىلىڭلار، مۇنداق قىلىڭلار دەپ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللار توغرا گەپ قىلىپ ئەر كىشىلەرگە. مەقسەت قىلىدۇ، سىلىنىڭ بىرىڭلار. نېمە قىلىدۇ؟ نىيەت قىلىدۇ. يەنى مەقسەت قىلىپ نىيەت كۆچۈرۈپ ئاشتاق قىلىدۇ. ئۇنىڭدىكى بۇ بىرىڭلار ئۆزىنىڭ ئايالىنى گويا قۇلنى ئۇرغاندەك ئۇرىدۇ. ناھايىتى قاتتىق ئۇرىدۇ. ئۇنىڭدىن كېيىن مانا مۇشۇنداق قىلىدۇ. قانداق بولغاندىن كېيىن بۇ؟ ئاندىن كېيىن كاشكى بۇ ئادەم، يەنى ئۈمىدكى، مانا بىللە يېتىش مۇمكىن شۇ ئادەم شۇ ئايال بىلەن ئۆزىنىڭ كۈنىنىڭ ئاخىرىدا. ئۆزىنىڭ كۈنىنىڭ ئاخىرى كەچ بولغاندا بىللە ياتقاندا ياتىدۇ. بۇ ئەقىللىق ئادەمنىڭ ئىشىمۇ بۇ؟ كۈندۈزى كىچىككىنە بىر ئىش قىلىپ قويسا، ئۇنى ئۇرۇپ، ئاشۇنداق ۋارقىراپ، جارقىراپ، ئاندىن كېچىسى كەلگەن ۋاقتىمىزدا ئۆزىنىڭ شەخسىي مەنپەئەتى، شەھۋىتى كەلگەن ۋاقتىدا، ھوي دەپ ئاشۇنداق قىلىشنىڭ ئۆزى قانداق قىلىپ بۇ ئادەمنىڭ يۈزى چىرايدۇ؟ قانداق ئەقىللىق ئادەمنىڭ ئىشى بۇ؟ دېدى پەيغەمبەر. ئاندىن كېيىن ۋەزىيەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئاياللار، ئۇ كىشىلەر ھەققىدە ئۇلارنىڭكى مانا كۈلۈشىدە. نېمىدىن كۈلۈشىدە؟ زەردتىن، يەنى ئوسۇرۇق. يەنە بىر ئادەم، بىر ئادەم ئاشۇ يەل چىقىرىپ ئاشۇنداق قىلىپ قويسا، خەقلەر كۈلۈپ كېتىدىكەن، ۋارقىراپ جاقالاپ. بۇ نېمە ئىش؟ دەپ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە ئۈچۈن كۈلىدۇ؟ سىلىنىڭ بىرىڭلار ئانداق بىر نەرسە ئۆزى قىلىدۇ. ماقۇل، ئا ئادەم قىپتۇ، ئۇنى كۈلۈپتۇ. ئەمما ئۆزى قىلىدۇ. ئۆزى قىلىدىغان ئىشنى ئۆزى قىلسا، بۇ ساراڭلىق. مۇشۇ ئىشنى مۇشۇ قىلامسىلەر؟ بۇنداق قىلىش شۇ بولمايدۇ. ئانداق بولغاندىكىن، مەن كۈلۈش ئادەم بولمايدۇ. ھەم يەل چىقارغان ئادەمنىڭ ئۆزى، جامائەت بار يەرنىڭ ئۆزىدە ئاۋازى ئۇنداق چىقىرىش بولمايدۇ، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداق نېمە قىلغان؟ خۇتبىچۇ ئوقۇغانتى دەيدۇ. ئەمدى ئارىم دېگەن ھەينىڭكى ھەين مۆھمەل بىلەن، يەنى چېكىتسىز ھەين بىلەنكى ۋە را بىلەن بولىدۇ. ئۇ شەرھىل مۇپسىد. ناھايىتى ئەسكى بۇزغۇنچى دېگەن گەپ. ئەمدى ئۇ ھەدىستىكى ئىنبەئەسە دېگىنى قامە بىسۇرئەتتىن دېگەن. بەئەسە دېگەن قوزغىدى دېگەن گەپ. ئىنبەئەسە قوزغالدى دېگەن گەپ. ئاپتوماتىك ھالەتتە ئۆزى قوزغىلىپ كەتتى دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئۆزى قوزغىلىپ كەتتى دېگەن گەپ ناھايىتى ئىتتىك قوپتى دېگەن گەپ بولىدۇ دەيدۇ. ئۈچىنچى ھەدىس. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، نېمە دېدى؟ لا يەپرەك مۇئمىنۇن مۇئمىنەتەن. دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشتاقچۇ دېدى. يەنى، نېمە دەيدۇ؟ يەنى ئاچچىقى كەلمىسۇن، تىللىمىسۇن بىر مۇئمىن، يەنە بىر مۇئمىن ئايالنى نېمە قىلمىسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى تىللاپ، مەن ئۇنداق، مۇنداق قىلىپ، مەن دۈشمەن كۆرۈپ، سەت كۆرۈپ، ئۇنداق بىر ئىشنىچۇ قىلمىسۇن. يەنى سەت كۆرمىسۇن بىر مۇئمىن ئەر، بىر مۇئمىن ئاياللارنى سەت كۆرمىسۇن. كەمسىتمىسۇن، ھاقارەتلىمىسۇن، بوزەكچۇ قىلمىسۇن. ئەمدى بۇنى سەت كۆرۈپ، ۋاي دېگەن ئۇنداق، مۇنداق، ۋاي دەپ تىللاپ ئاغزى ئاغزىسىز مۇنداقچۇ قىلمىسۇن. ئەگەر بۇ ئادەمنىڭ ئۆزى بۇ ئايالدىن بىر ئەخلاقىدىن، بىر ئەخلاقى سەت كۆرۈپ قالسا، مەسىلەن، بۇنىڭكى بەزى بىر ئىشلىرى بار، شۇنى سەت كۆرۈپ قالغان بولسا، قانداق بولغاندىكىن رازى بولدى ئەمەسمۇ بۇ ئادەم شۇ ئايالدىن يەنە بىر قىلىقىدا رازى بولدى ئەمەسمۇ؟ يەنە بىر قىلىقىنى كۆرۈپ، ئاندىن كېيىن، ماشائاللا، ئوبدان ئايالىمكەن دەپ، مەن قىلمىغان ئىش قالمايدۇ. بۇنداقمۇ ئىش بولامدۇ؟ بىر تەرىپىنى ئايالىنى كۆرۈپ، سەت كۆرۈپ كېتىپ، يەنە بىر كەلگەن پۈتۈن ئەس يادىنى ئانىغا بېرىپ، ھوي دەپ، مۇشۇنداق قىلىشتىكى ئۆزى بىر مۇئمىن، بىر مۇسۇلمان ئەركەككە يارىشىدىغان ئىشمۇ بۇ؟ دەپ، يا يەنە بىرسى رازى بولىدۇ، ياكى دېدى پەيغەمبەر بۇنىڭ باشقىسىنى. دەپ مۇشۇنداق نېمە قىلغانتى پەيغەمبەر دېگەنتى. دېمىسىمۇ، بۇ قانداق ئىش؟ توغرىچۇ ئەمەس. مۇسۇلمان داچىلىقى مەسىلەن، مۇئمىن ۋە مۇسۇلمان دەپ دېگەندىكى ئەسلى توغرا ئەمەس. ئەسلى ئىنسانلىق سۈپىتىگە قارىغان ۋاقىتتا يۈزىدە ھەم بۇ توغرا ئەمەس. قىلمىشقا، بۇ ئايالنىڭكى ئۆزىنى ئايالدىم دەپ ئاخىرى كىچىككىنە بىر خاتالىق قىلىپ، ئۇنى ئاپىرىپ، جارقىراپ، ئاشۇنداق سەت كۆرۈپ، ئاشۇنداق قىلغان بىلەن. ئاندىن كېيىن، ئاندىن ياتقان ۋاقىت قانداق بولىدۇ؟ كېچىسى بىردە ئۆيدە تۇرغان ۋاقتىمىزدا تامىقى يېتىپ بېرىدۇ، بۇ ئىشنى قىلىپ بېرىدۇ. بۇنى خوش، ھوي دەپ، بۇ نېمە دېگەن گەپ، يۈزسىزلىك بۇ. بۇ ئەقىل مۇۋاپىقمۇ بۇ ئىش؟ دەيدۇ ئەمدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يەپرەكە، يەپرەكۇ دېگەن بۇ سۆزى، بۇ يانىڭ پەتھىسى بىلەن، پانىڭكى ساكىنى بىلەن ۋە رانىڭكى پەتھىسى بىلەن بولىدۇ. يەنى يا دېگەن يە بولىدۇ دەيدۇ، پانىڭ يەپ، يەنى رانىڭ پەتھىسى يەپرەكۇ. پەرەكە يەپرەئۇ پەئەلە يەپئەلۇ بابىدا دېگەن گەپ. ئۇنىڭ مەنىسى يۇبغىزۇ، سەت كۆرىدۇ، دۈشمەن كۆرىدۇ دېگەن گەپ. دېيىلىدۇ، پەرەكەتىل مەرئەتۇ زەۋجەھا ۋە پەرىكەھا زەۋجۇھا دېيىلىدۇ، رانىڭ كەسرىسى بىلەن يەپرەكۇھا، بۇ يانىڭكى نېمىسى بىلەن، رانىڭ پەتھىسى بىلەن يەپرەكۇ. پەئەلە يەپئەلۇ بولغان، يەنى ئۈچىنچى بابتىن، ۋەزەئە يەزەئۇ بابىدىن دەيدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ بۇنىڭ مەنىسى ئەبغەزەھا. يەنى ئۇنى دۈشمەن كۆردى، سەت كۆردى دېگەن گەپ. يەنى ئايال كىشى ئۆزىنىڭ ئېرىنى پەرق قىلدى دېگەن گەپ، سەت كۆردى دېگەن گەپ. يەنى ئايال، ئەر ئۆزىنىڭكى ئايالىنى سەت كۆرۈپ، پەرق قىلدى دېگەن گەپ، يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ ئۇنى سەت كۆردى، دۈشمەن كۆردى دېگەن گەپ. تۆتىنچى ھەدىس. ئەمر ئىبن ئەھۋەسىل جۇشەمى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. جەزمەن بۇ ئادەم ئاڭلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، مەن ھەججەتۇل ۋىدا يىلى. يەنى ۋىدالىشىش، يەنى ھەج قىلغانتى، شۇ ۋاقىت ئۆزىدە قىلغان خۇتبىسىدە، مانا بۇ ئادەم پەيغەمبەر مۇنداق ئاڭلىدى. دەيدۇ پەيغەمبەر. شۇنىڭدىن كېيىن ئاللاغا ھەمد ئېيتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنى ئاللاغا سانا ئېيتقاندىن كېيىن ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلدى؟ زىكىر قىلدى ۋە ۋەز ئېيتتى. يەنى كىشىلەرنى ئۇنى دەپ، تارىخ ئەھۋالىنى دەپ، مۇشۇنداق شۇ قىلدى. بۇ ھەججەتۇل ۋىدا خۇتبىسىدا. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. نېمە دېدى؟ ئاگاھ بولۇڭلار. سىلەر ئاياللارغا ياخشىلىق ئىشقا نېمە قىلىڭلار؟ ۋەسىيەت بولۇڭ. ياخشى ئىشچۇ مۇئامىلە قىلىڭلار. ياخشى مۇئامىلە قىلىڭلار ئاياللارغا. گەپ سۆزلىرىڭدە، ھەرىكەتلىرىڭدە ناھايىتى ياخشىچۇ، ئوبداننى، گۈزەلنىچۇ قىلىڭلار. ھەرگىز ئۇنى خارلاپ، كەمسىتىپ، ۋارقىراپ، جارقىراپ، تىللاپ، ئۇنداق ئىشنىچۇ قىلماڭلار. نېمىشقا؟ نېمىشقا؟ چۈنكى بۇ ئاياللار سىلىنىڭكى قېشىڭدا سىلىگە نېمىدۇر؟ ئۇ ياردەمچىدۇر. يەنى ئەسىردۇر دېگەن گەپ. يەنى ياردەمچىدۇر. يەنى ئاللا تائالا سىلىنى ئالىدىغان ئايال كېلىپ، ئاكا، ئاتا-ئانىسىنىڭكى ئۆيىدە كېلىپ، ئۆزىنىڭ ئۆيىگە كېلىپ، دىكىلداپ سېنىڭ ئارقاڭدىن ئۆيگە كېلىدىغان. نېمىشقا كېلىدۇ؟ مەن ئېرىمگە مەن ياردەم قىلىمەن، ھەممە ئىشتا ياردەم قىلىمەن دەپ ئاشۇنداقچۇ قىلىپ بەردى. بۇنىڭ ئۈستىدە ئاشۇنداق ئورۇنلاشتۇردى ئەمدى. بۇ ئاشۇنداق قىلىپ بەردى، ئاشۇنداق بىر نېمەتنى ئاللا ئاشۇنداق قىلىپ بەرگەن بولسا، ئۇنى ئاپىرىپ، ئۇنى تىللاپ، ۋارقىراپ، ئاشۇنداق قىلساڭ بولامدۇ بۇ؟ مانا، ئىگە بولالمايدۇ. ئەمەس، ئىگە بولىدىغان ئەمەس، ئىگە بولالمايسىلەر شۇ ئاياللاردىن. شۇ نەرسىدىن باشقا ھېچقانداق بىر نەرسە ئىگە بولالمايسىلەر. شۇ ئاياللاردىن ئىگە بولىدىغان، مەن ئالدىم دېگەن گەپنى نەدىن ئالدىڭلار؟ نېمىسىنى ئالدىڭلار ئايالنى؟ ئۇ ئايالنىڭكى جىنسىي ئەزاسى. يەنى شۇنىڭدىن مەنپەئەت ئېلىش، شۇنىڭدىن ھۇزۇر ھالاۋەت ئېلىش، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن بالا تۇغۇلۇش ۋە بالانىڭ ۋۇجۇدقا كېلىشىگە شۇ ئەزانىڭ ئىچىدە شۇ ئەزانى ئالدىڭلار. باشقا نەرسە ئۆزىنىڭكى ئۇ تېخى، دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. مەگەر شۇكى، مانا كەلتۈرگەي ئۇ ئايال ئوپئوچۇق سەت ئىشنى. مەسىلەن، زىنا قىپتۇ، مەسىلەن، ئۇنىڭ بۇنىڭ بىلەن يۈرۈپتۇ، مۇشۇ نىكاھنى تۇرۇپ. ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىچۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ تۇتماي، ئۇ چاغنىڭ ئۆزىچە قىلساڭلا بولىدۇ. مانا جازا بويىچە. ئەگەر بۇ ئاياللار شۇ ئىشنى قىلىپ قېپتۇ. پەئىن پەئەلنە. ئەگەر بۇ ئاياللارنىڭ ئۆزى ئاشۇنداق ئەسكىلىك قىلىپ، ئاشۇنداق خاتا بىر ئىشنى قىلىپ، ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، بۇنى باشتىن ئۇرماي قانداق قىلسا، مەن ئۇلارنى يوتقاندا يالغۇزچۇ تەرك ئېتىۋاتىسەن. يالغۇز قىلىپ قويىسەن. يالغۇزچۇ ياتىدۇ. ئەمدى ئۇنىڭغىمۇ ئۇنىماپتۇ ئەمدى. ئاشۇنداق قىلساڭ ئۇنىماي، نېمىتى دەپ يەنە ئاشۇ ۋارقىراپ، جارقىراپ ئاشۇنداق قىلساڭ، ئۇ چاغدا بۇلارغا ئەدەپ يۈزىسىدىن مانا بىر ئەدەپلەپ قويساڭ بولىدۇ. لېكىن بۇ ئەدەپنىڭ ئۆزى ئوپئوچۇق ھەددىدىن زىيادە ئاشكارىچۇ ئەمەس. مۇبەررەج. يەنى ھەددىدىن زىيادە ئۇرۇپ، ئۇ ئۇرغان نەرسە بەدىنى ئۇ يەر بۇ يەر چىقىرىپ، قان چىقىرىپ يا ئىز چىقىرىپ، مانا بۇنداق قىلىدىغان بىر شەكىلدە ئۇنداقچۇ قىلماڭلار. يەنى ئەدەپ يۈزىسىدىن، يەنى ئازراق بولسىمۇ مۇنداق نېمە قىلىپ قويۇڭلار، قولچۇ تەگكۈزۈپچۇ قويۇڭلار. بولمىسىچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئاشۇنداق گەپكە ئۇنىماي، مۇشۇنداق ئىتائەتسىزلىك قىلىپ ئاشۇنداق قىلسا، مانا ئىسلام دىنىمىزدىكى مانا ئۇسۇلچۇ بۇ. باشتا ئاپىرىپ تىللاپ، ۋارقىراپ، جارقىراپ ئۇرۇپ قىلىشقا بولمايدۇ. ئالدى بىلەن نېمە قىلىمىز؟ نەسىھەت قىلىمىز. ئۇنداق قىلما، مانىچۇ قىلما دەيدىغان گەپ. ئۇنىڭدىن كېيىنچۇ، ئەگەر يەنە ئۇنىمىسا، ئاندىن كېيىن يوتقاننى ئايرىيدىغان گەپ. ئايرىم-ئايرىم تۇرىدىغان گەپ. ئەمدى، ئۇ چاغدا رەسمىي ئېغىر كېلىدۇ. ئۇنىڭغا ئۇنىمىسا، ئاندىن كېيىن زەن قانداق قىلىدىغان گەپ؟ تەرتىپ مۇشۇ. ھەددىدىن زىيادە بەك ئوچۇق، يەنى بەك ئۇرۇپ ئۇنداق قىلماي، كىچىككىنە مۇنداق قولى دەشكۈرلەپ مۇنداقچۇ قىلىش كېرەك. ئەمدى بۇنىڭغىمۇ ئۇنىمىسا، ئاندىن كېيىن كۆڭۈلسىزلىك ئۇنىماي، ئاندىن كېيىن يول بار. ئۇ نېمە؟ ئاجرىشىپ كېتىش. ئەگەر بويسۇنسا ئۇ ئاياللار سىلىگە، سىلىگە نېمە قىپتۇ؟ نېمە دېسەڭ ماقۇل دەپ، ۋاي دەپ، ئاشۇنداق مېڭىپتۇ. ماڭغان بولسا سىلەر تەلەپ قىلماڭلار، ئىزدىمەڭلار شۇ ئاياللارنىڭ ئۈستىگە يەنە بىر يولنى. يەنە بىر يول ئىزدەپ ئاپىرىپ، يەنە ئاپىرىپ ئۇرۇپ ياكى تىللاپ، ۋوي نېمە قىلىسەن دەپ، مەن بۇنداق بىر ئىشنى چوڭ قىلماڭلار دەپ، مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇ گەپنى شۇ دېدى. يەنى سىلەر نېمە دېسە ماقۇل دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ يەنە بىر يەرنى ئىزدەپ، ئاندىن كېيىن يەنە تىللاپ، يەنە ھاقارەتلەپ، كەمسىتىپ بۇنداق بىر ئىشنى چوق قىلماڭلار. بۇ نېمە بولمايدۇ؟ دۇرۇسچۇ بولمايدۇ. ئاگاھ بولۇڭلار، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. دىققەت قىلىڭلار، قۇلاقنى دىڭ تۇتۇپ ئاڭلاڭلار. جەزمەن سىلىنىڭكى ئاياللىرىڭنىڭ ئۈستىدە نېمە بار؟ ھەققىڭلارچۇ بار. سىلىنىڭكى ئاياللىرىڭنىڭ ئۈستىدە سىلىنىڭ ھەققىڭلار بار. شۇنىڭدەك ئاياللىرىڭنىڭمۇ سېنىڭ ئۈستىدە نېمىسى بار؟ ھەققىچۇ بار. مانا ئالدىم، تەگدىم دېگەندىن كېيىن ئاپتوماتىك ھالەتتە ئىككى تەرەپنىڭكى بىر-بىرسىنىڭكى ئۈستىدە مۇشۇنداق ھەق-ھوقۇق ئۆتۈپ قالىدۇ. مۇنداق ئۇ، نىكاھ دېگەن مۇنداق مۇقەددەس. قانداق دەيدۇ ئەمدى؟ سىلىنىڭكى ئاياللىرىڭ ئۈستىدىكى ھەققى، ھەققىڭلار شۇكى، مانا، دەسسەتمىگەي. ئۇ ئاياللار سىلىنىڭكى كۆپەڭلىگە. ئانداق بىر كىشىنى سىلى سەت كۆرسىلە. سىلى سەت كۆرىدىغان كىشىنىڭكى ئۆزىنى سىلىنىڭ ئۆيۈڭلىگە ئەكىرىپ، ئۇنداق سىلىنىڭ رۇخسىتىسىز ئۇنداق بىر ئىشنىچۇ قىلمىسۇن. سىلى سەت كۆرىدىغان كىشى كىم؟ بۇ ئادەمنىڭكى ئۆزى يات ئەر كىشىنىڭكى ئۆزى بىر ئەرنىڭ ئۆيىگىچۇ كىرىش. مانا بۇنى ئەڭ نېمە قىلدى؟ سەت كۆردى. ئانداق بولغاندىن كېيىن، مانا سىلى يوق چاغدا يا بار چاغنىڭ ئۆزىدە، ۋاي مېنىڭكى دوستۇمتى، مېنىڭكى ساۋاقدىشىمتى بۇرۇن، ئانداقتى، مانداقتى دەپ بىر ئەر كىشىنى ئەكېلىپ، مانا بۇنداق بىر ئىشنىچۇ قىلماڭلار. بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ۋە ئىزىن بەرمەيدۇ. بۇ ئايال سىلىنىڭكى ئۆيلىرىڭدە ئانداق بىر كىشىنىڭكى نېمە قىلىسىلەر؟ سەت كۆرىسىلەر. سەت كۆرىدىغان كىشى، ۋاي مەن بېرىپ كېلەيمەن ئۆيىڭىزگە، ۋاي ئانداقتۇ ساۋاقداشلىق بۇ مۇنداق دەپ قىلسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە سىز شۇ ئايالغا نامەھرەم بولغان ھەر قانداق بىر ئەر كىشىنىڭكى ئۆزىنى، مانا بۇنى ئەر كىشى سەت كۆرىدۇ. بۇنىڭغا ئۆيگە كىرىشكە، مانا قەتئىي نېمە بەرمەسلىك كېرەك، رۇخسەتچۇ بەرمەسلىك كېرەك. مانا بۇ سىلىنىڭكى ئاياللارنىڭكى ئۈستىدىكى ھەققىچۇ. مانا مۇشۇنى قىلسا، يەنى ئۆزىگە سىلى خىيانەتلىك قىلمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بەزى بىر ئىشلارچۇ بولۇپ قالىدۇ، ئېگىز-پەس. ئۇ چاغنى يەنە ئاپىرىپ، يەنە ئانداق قىلىپ، ھوي دەپ قىلىشتا بۇ ئىنساننىڭكى مۇسۇلمانغۇ ئەسلى بىر ئىنسانلىق بولۇش سۈپىتى بىلەن بۇ ئىش ھەرگىزچۇ مۇۋاپىقچۇ ئەمەس. مانا ھازىر ۋارقىرايدۇ، كەچتە بىللە ياتىدۇ. يەنە بىر تەرەپتىن ۋارقىراپ، بايرىڭ ئانداقكەن دەيدۇ، ئارقىدىن يەنە بىر يەردىن رازى بولۇپ خوش بولىدۇ. بۇنداقمۇ ئىش بولامدۇ زىت؟ دەيدۇ. ئاگاھ بولۇڭلار، ئايالىڭلارنىڭ سېنىڭ ئۈستۈڭدىكى ھەققى شۇكى، مانا شۇ ئاياللىرىڭغا، شۇ ئاياللارنىڭكى كىيىم-كېچەك، يېمەك-ئىچمەكلىرىدە ئەڭ گۈزەلنىچۇ قىلغايسىلەر. يەنى ئاياللىرىڭ سىلى ئالغاندىن كېيىن، ئاياللىرىڭنىڭكى سېنىڭ ئۈستىدىكى ھەققى يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەك، تۇرالغۇ جاي. مانا بۇنى بېرىش. ئۇنىڭدىن باشقا سىلى ئالىمەن دېگەن ئالغاندىن كېيىن، بۇ يەيدىغان، ئىچىدىغان نەرسە ئاتا-ئانىسى ئۆيدە بار. قانداق قىلىدۇ ئايالما؟ مېنىڭكى پۇشتۇمدىن مەندىنمۇ بىر بالام بولسۇن دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇنى نېمە قىلىپ بېرىش؟ قانداقكى سىلەر شۇ ئايالنى ئاشۇ مەقسەتتە ئالغان بولساڭلار، ئايال كىشىمۇ سىلەرگە تېگىشلىك شۇنداق مەقسەتتە تېگىدۇ. مەن مۇشۇ ئەردىن مۇشۇنداق ھۇزۇر-ھالاۋەت ئېلىپ، لەززەت ئېلىپ، ئانا بالام بولىدۇ، مۇنداق قىلىمەن دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەققى، بۇ ئەرنىڭكى ئۈستىدىكى ھەققى ئاياللارنىڭكى بۇ. ئىسلام دىنىمىزدا ئاياللارنىڭكى مۇھىم، مانا شۇ نىكاھ قىلىشقا چېگىلىدىغان ھەققىنىڭكى ئۆزى تۆت. بىرسى يېمەك-ئىچمەك، ئىككى كىيىم-كېچەك، تۇرالغۇ جاي. مەيلى سېتىۋېلىپ يا كىرا. تۆتىنچىسى جىنسىي ھەۋەسنى قاندۇرۇش. مانا مۇشۇ نەرسە بولمىسا ئەر كىشىنىڭكى ئۆزى، مەن خوتۇن ئالىمەن دېسە بولمايدۇ. نىكاھ چېگىلمەيدۇ. ئەمما نىكاھ قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ ئىش ھەممىسى باركەن. ئۇنىڭدىن كېيىن ئەر كىشى ئاغرىپ كەپتۇ يا قولى يوقىلىپ كەپتۇ. ئۇ چاغدا شۇ ئايرىشىمەن دېسە، ئۇ چاغدا بولمايدۇ. ئەمما بۇ ئادەم نىكاھ قىلىشتىن بۇرۇن مۇشۇنداق ئالداپ ئۆزىنى، ئۆزى كېسەلكەن ياكى ئۆيى يوقكەن يا پۇلى يوقكەن، مۇشۇنداق بىر نەرسە ماشىنا كۆرسىتىش ئارقىلىق مېنىڭ ئۆيۈم بار دەپ ئالداپ ئاشۇنداق ئالغان بولسا، مانا بۇ ئايال كىشى داۋا قىلغان بولسا، ئۇ چاغدا ھەقلىق گۇناھ بولمايدۇ. ئۇ چاغدا شەرئىي ئازار. ئۇنى نېمە قىلىۋاتىدۇ؟ ئۇنى ئىسلام دىن مەھكىمە ئۇنى ئاجراشتۇرۇۋاتىدۇ. ئالداپسەن بۇنى دەپ. ئەمما توي قىلىپ بولغاندىن كېيىن، ئاشۇنداق كېسەل بولۇپ كەپتۇ، ئۇنداق ساقلايدۇ. ئۇ ئاپىرىپلا، ما ئېرىم مۇنداق پۇل يوقكەن، ھەم پۇل زىيان تارتىپ، ھەم باقالماس بولۇپ قالسا، ۋە ماقۇل دەپ قىلىدىغان ئىش يوق. مانا بۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى ۋە دېدى، ئىمام تۇرمۇزى ھەدىس ھەسەن سەھىھ دېدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىكى ئەۋانۇن دېگەن بۇ سۆزنىڭكى مەنىسى ئەسىراتۇن دېگەن گەپ. بۇ ئانىيەتۇننىڭكى جەمئىسى ئەين مۇھمەل بىلەن. ئانىيەتۇن دېگەن نېمە؟ ئەنا يەنى دېگەن ئەھمىيەت بەردى دېگەن گەپ. ئەھمىيەت بەردى دېگەن گەپ، بىر ئادەم ئاقىل بولغان، ئۇنىڭ ئەھمىيەت بەردى. شۇ ئېتىبار بىلەن، ئۇرۇشتا چۈشكەن، ئاشۇ ئولجىنىڭكى، يەنى قۇللارنىڭكى ئۆزىنى، مانا ئەسىرلەرنىڭ ئۆزىنى ئانىيە دەيدۇ. يەنى ئاياللار سىلىگە نىسبەتەن بىر نېمە ئوخشايدۇ؟ ئەسىرگە ئوخشايدۇ. ئەسىرگە ئوخشايدۇ، ئەۋان دېگەن. ياردەم قىلىپ، مۇشۇنداق قىلىدىغان دېگەن گەپ. بۇ ئەسىردۇر. ئانى دېگەن ئەسىر دېگەن مەنىسىدە. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەن ئوخشاتتى ئايالنى شۇ ئايالنىڭكى، ئەرنىڭكى ھۆكمىنىڭ تەھتىگە كىرىشتىكى بولغان ئىشنى بىر ئەسىرگە ئوخشاتتى. يەنى مەن تەگدىم دېگەندىن كېيىن ئايال كىشى ئەرنىڭكى ھۆكمىنىڭكى دائىرىسىنىڭ ئىچىگە كىردىم دېدى. كىردىم دېگەن بۇ گەپنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئوخشاتتى؟ يەنى ئەسىرگە ئوخشاتتى. يەنى ئەسىر دېگەن گەپ، ئادەمنىڭكى ھۆكمىنىڭكى تەھتىگە كىردى دېگەن گەپ. ئۇنىڭ ھېچقانداق ھوقۇقى يوق دېگەن گەپ. شۇڭا بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئايالنى ئەسىر دېيىشى ئەمەلىيەتتە رەسمىي، ئەر كىشىنىڭكى ئەسىر بولۇپ، قۇل بولۇپ، ئۇنداق بولىدىغان ئىش يوق. قۇل ئەمەس. مانا ئۇ قۇلچۇ ئەمەس. مانا بۇ ئىسلام، مانا دۇنيا تارىخىدا مۇشۇنداق خاتا بىر چۈشەنچە بولغانلىقتىن، ئاياللارنى شۇنداق كەمسىتىپ، مانا باشقا دىندىكىلەر قانداق قىلىپ شۇ ۋاقىت ئۆزىدە ئاياللارنى ئۆزى قۇلدەك ئورنىغا قىلىپ، بىر ئايالنى ئالغان بولسا ساتامدۇ؟ قانداق قىلسا مەيلى، ئاشۇ ھالەتكە ئاپىرىپ، ئەگەر پۇل يوق بولۇپ قالسا، ئاپىرىپ ئايالنى سېتىۋالىدىغان گەپكەن. ھەتتا ئايالنىڭكى ئۆزىنى ھېچقانداق بىر نەرسە بىر قىلىشنىڭ ھەققى يوق دەپ، ئاشۇ ئاپىرىپ شەيتانمۇ، جىنمۇ دەپ ئولتۇرۇپ، بۇ پەقەت ئىنسانلارنىڭكى ئەر كىشىنىڭ مەنپەئەت ئالىدىغان بىر ئوبيېكتى نەرسىسى. بۇنىڭدىن باشقا ھېچقانداق ئىشقا يارىمايدۇ دەپ ئاياللارنى شۇنداق كەمسىتكەن بۇلار. ئەمدى ئىسلام دىنى كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئاياللارنىڭ ھەق ھوقۇقىنى ئاندىن كېيىن مانا ئاشكارىلاپ دەپ بېرىپ، ئاندىن كېيىن، ھە، ئايال كىشى دېگەن راست، بۇ رەسمىي ئىنسانكەن ئەمەسمۇ شۇ قۇرئانى كەرىمدە؟ مانا ئاللا تائالا سىلىنى نېمىدىن ياراتتى؟ مانا تۇپراقتىن ياراتتى. ئادەمنى ئاللا ياراتتى. ۋە خەلەقە مىنھا زەۋجەھا. مانا ئادەمنىڭكى ئۆزىدىن ئۇنىڭ جۈپتى بولغان ئادەمنى، ھاۋانى ياراتتى. ئوخشاش بىر ئىنسان. سىلى ئۇ جىن ياكى ئۇنداقچۇ ئەمەس دەپ مۇشۇنداق نېمە قىلىۋاتىدۇ؟ قۇرئانى كەرىم مۇشۇنداق تەلىماتنى بېرىۋاتىدۇ. ئەمدى زەربە مۇبارەجە دېگەن نېمە دەيدۇ؟ زەربە مۇبارەجە قاتتىق ئۇرۇش دېگەن گەپ. غەيرە مۇبەررەج دېگەن قاتتىق ئۇرماڭلار. يەنى يېنىك دېگەن گەپ بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، پەلا، ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، پەلا تەبغۇ ئەلەيھىننە سەبىلەن دېدى. ئەمدى ئەگەر ئۇ ئاياللار سىزگە بويسۇنۇپ، نېمە دېسە ماقۇل دېگەن بولسا، ئۇ چاغدا بۇ ئاياللارغا يەنە بىر يولنى تەلەپ قىلىپ، ئىزدەپ قىلماڭلار دېگىنى، يەنى تەلەپ قىلماڭلار، بىر يولنىكى سىلەر شۇ يول بىلەن مانا ئۇلارغا، مانا ئۇلارغا ھۆججەت. يەنى سەن ئەمدى ما ئىشنى قىلغاندىن كېيىن، ئەمدى مانا قىلىپسەن، بويسۇنۇپسەن، ئەمما سېنى ئۇرۇپ تىللاش قىلىش ئۈچۈن، ئۇرۇپ تىللاپ قىلىش ئۈچۈن بىر سەۋەب تاپاي. بۇنى دەيدىغان بىر ئىشنى چۈ قىلماڭلار. ۋە ئۇنىڭغا ئازار بېرىدىغان ئۇ نەرسە بىلەن ئۇنداق بىر ئىشنى قىلماڭلار، تەلەپچۇ قىلماڭلار دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. يەنى دېمەك، ئايال كىشى ماقۇل دەپ سېنىڭ گېپىڭ شۇ ئىشنى ئۇنىغان بولسا، يەنە بىر ئىشنى تاپاي، بۇنى ئاپىرىپ ئۇرۇپ مۇشۇنداق قىلاي دېسە، بۇ نېمە ئەمەس ئۇ؟ ھاقارەتلەپ، مۇشۇنداق بوزەك قىلىپ قىلىش شۇ دۇرۇسچۇ ئەمەس. ۋاللاھۇ ئەلەم. ئەمدى مۇئاۋىيەت ئىبنى ھەيدە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ مۇئاۋىيە، دېدىم مەن، يا رەسۇلۇللا، بىزدىكى بىرىمىزنىڭكى ئايالىنىڭكى ئۆزىنىڭكى ئۈستىدە ھەققى نېمە؟ يەنى ئايالنىڭكى ئېرىنىڭ ئۈستىدە نېمە ھەققى بار؟ قانداق ھەققى بار؟ دەپ سورىدىم. سورىسام، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئايالىڭنىڭكى سېنىڭ ئۈستۈڭدىكى ھەققى شۇكى، ئايالغا يېمەك بەرگەيسەن، قاچان يېمەك يېسەڭ. يەنى كىيىم كىيدۈرگەيسەن، قاچان كىيىم كىيدۈرگەيسەن. يەنى سەن قاچان كىيىم كىيدۈرسەڭ، ئۇنى كىيىم كىيدۈرگەيسەن. ھەققى مانا ئايالنىڭ ئۈستىدىكى سېنىڭكى بۇ. ۋە ئۇرمىغايسەن ئايالىڭنى، يۈزىگىچۇ ئۇرمىغايسەن. ئەگەر ئۇرۇش كېلىپ قالسىمۇ، يا ئۇ بەدىنى ئۇ يەمەك، ئەمما يۈزگە ئۇرۇش قىلماڭ. چۈنكى يۈز ئەڭ كاتتا جاي. ۋە ناھايىتى سەت ئىشقا چىقارمىغايسەن. سەت تىللاپ، سەت قىلىق بىلەن قىلىپ، ۋاي ئانداق، مۇنداقچۇ دېمەيسەن. ۋەلا تۇقەببىھ، سەتكە چىقارمىغايسەن. سەتكە نىسبەت بەرمىگەيسەن. ۋاي ئانداقچى، مانداقچى دېمىگەيسەن. ۋە بۇ ئايالنىڭ ئۆزىنى پەقەت ئۆيۈڭدە قويغايسەن. مەن خوتۇن ئالدىم دەپ، ئۇنى ئۇ يەرگە، بۇ يەرگە قويغان ئۇنىچۇ ئۇنداق قىلما. سەن ئۆي تۇت. ئۆيدىچۇ سېنىڭ ئۆيۈڭ بولغاندىكىن ئۆيۈڭدە توختات ئۇنى. ئۇ يەردە، بۇ يەردە ئاپىرىپچۇ قىلما. مانا مۇشۇ ئىشلارنىڭ ئۆزى ئايالنىڭكى ئېرىنىڭ ئۈستىدىكى ھەققىچۇ مۇشۇ، دېدى پەيغەمبەر. مانا بۇ ھەدىس ھەسەن. بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رەھمەتۇللاھى ئەلەيھى رىۋايەت قىلدى. ۋە لا تۇقەببىھ دېگەننىڭ مەنىسى، يەنى دېمىگىنسەن، دېمىگەنسەن ئايالىڭغا، قەببەھەكىللاھۇ. ئاللا سېنى سەتلەشتۈرۈۋەتسۇن، ئانداق قىلىۋەتسۇن، مۇنداق قىلىۋەتسۇن دەپ ئۇنداقچۇ ھاقارەتلەپچۇ دېمە دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدى. نېمە دېدى؟ مۇئمىنلارنىڭكى ئىمان جەھەتتىكى ئەڭ كامىل كىشى كىم؟ مۇئمىنلارنىڭكى ئىمانىي جەھەتتە ئەڭ كامىل بولغان كىشى، ئۇلارنىڭكى ئەخلاق جەھەتتە ئەڭ گۈزەل بولغىنىدۇر. يەنى مۇئمىننىڭكى ئەخلاقى قانچىكى گۈزەل بولغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى ئىمانى شۇنداق كامىلچۇ بولىدۇ. قانچىكى ئەخلاق قانچە ياخشى بولسا، ئىمان تېخىمۇ كامىل بولىدۇ. چۈنكى ئەخلاقنىڭكى قانداق بولۇشى ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىكى ئىمانىغا باغلىق. مانا ھازىر جەمئىيەت كۆرۈۋاتىمىز. جەمئىيەتتە ئەخلاقى ئوبدان ئادەمنىڭ ئۆزى نېمە؟ ياخشى ئادەم، ئوبدان ئادەم، يالغان گەپ قىلمايدىغان ئادەم كۆپىنچىسى ئىمانلىق ئادەم بولىدۇ. ئەمما يالغان گەپ قىلىدىغان، ئالدايدىغان، مۇشۇنداق سوقىدىغان، قويىدىغان، مانا ئۇرۇپ تىللاپ مۇشۇنداق ماجىرا تېرىيدىغان كۆپىنچىسى ئىمانى ئاجىز. دەپ ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاخىرىدا، سىلىنىڭ ئىچىڭدىكى ئىمانى ئەڭ كامىل، مۇكەممەل بولغان كىشى، مانا بۇ ئەخلاقى ئەڭ كامىل، مۇكەممەل بولغان كىشىدۇر. ئۇنداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر، سىلىنىڭكى ئەڭ ياخشىلىرىڭلار ئۆزىنىڭكى ئاياللىرىغا ياخشى ئىشچۇ مۇئامىلە قىلغانلىقتۇر. يەنى ئۆزىنىڭ ئايالىغا ياخشىلىق قىلغاندۇر. ئۆزىنىڭ ئايالىغا ياخشى بولغىنىدۇر. يەنى ئۆزىنىڭ ئايالىغا سۆزى ياخشى، مۇئامىلە ياخشى، ھەرىكىتى ياخشى، ھەر قانداق ئىشتا ياخشى بولغان بولسا، سىلىنىڭكى ئىچىڭدىكى ئەڭ ياخشى كىشى بولغان بولىدۇ. ئەڭ ياخشى كىشى بولۇپ، بۇ ئىمانى ئەڭ كامىل بولغان بولىدۇ. مانا ئايالىغا ناھايىتى ياخشى مۇئامىلە قىلىش، ناھايىتى چىرايلىق گەپنى قىلىش، بىر-بىرسىنىڭ گېپىنى، قەلبىنى مۇشۇنداق يۇمشىتىدىغان، مايىل قىلىدىغان، مۇشۇنداق ناھايىتى تاتلىق سۆزنى قىلىشنىڭكى ئۆزى بۇ ئادەملەرنىڭكى ۋۇجۇدىدىكى ئىماننىڭكى نەقەدەر كامىل ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. ئەمما ئۇ گەپنى قىلالمىغانلىقچۇ، ئۇ ئىشنى قىلالماپتۇ. مەسىلەن، ياخشى مۇئامىلە قىلالماپتۇ، يا گەپنى قىلالماپتۇ، ھەرىكەت قىلالماپتۇ. ناھايىتى قوپال، مۇشۇنداق ئادەمكەن. يەنى دېمەك، بۇ سىلىنىڭكى ئىچىڭدىكى ياخشى ئادەم ئەمەس. ياخشى ئادەم بولمىغاندىن كېيىن، بۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا ئىمانچۇ كامىل بولمىغان گەپ، كامىل ناقىس بولغان ئادەمنىڭكى ئىشى بۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، بىز ھەقىقىي بىز ئۆزىمىزنى ئىمانلىق ۋە تەقۋا، مۇتتەقى دېگەن بولغاندىن كېيىن، بۇ ئادەمنىڭكى قانداق ئىكەنلىكىنى قاراشتا نېمە قارايمىز؟ ئەر-ئايال ئىككىسىدىكى ئوتتۇرىدىكى مۇناسىۋەتكە قارايمىز. ئەگەر بۇ ئادەم ئۆزى داۋاملىق ئۇرۇش-تالاش بولۇپ، ئائىلىنىڭ ئۆزىدە ئاياللارنى ئۇرۇپ، ھاقارەتلەپ، كەمسىتىپ، ھەم ئايالنىڭ ئۆزى ئېرىنى ھاقارەتلەپ، كەمسىتىپ، گېپى ئۇنىماي، ئاش بىرنىسى ئىككى، ئىككىنچىسى تۆتنى دەپ، ئاغزى ئىشتىكلىك مۇشتاق قىلغان بولسا، ھە، بۇ ئادەمنىڭكى، بۇلارنىڭكى ئىمانى مۇستەھكەم ئەمەسكەن، كەمتۈككەن دېگەنلىكىنى بىلدۈردى ئەمدى. بۇ ئالامەت ئەمدى. شۇڭا ھازىر ئۇرۇش-تالاشنىڭكى كۆپىنچىسى مۇشۇ تەرەپتىن چىقىۋاتىدۇ. يەنى ئىمان ئاجىز. ئەمما ھەقىقىي تەقۋا، ئاللا دەيدىغان، دىننى چۈشىنىدىغان، مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئائىلىسى بۇنداق ئىش چىقمايدۇ. ھەم ئاجرىشىشمۇ يوق بۇنىڭ ئىچىدە. يەتتىنچى ھەدىس، ئىياس ئىبنى ئابدۇللا ئىبنى ئەبى زۇباب رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن نېمە قىلىندى؟ رىۋايەتچۇ قىلىندى. دېدى، بۇ ئىياس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لا تەزرىبۇ ئىمائاللا. سىلەر ئۇرماڭلار ئاللانىڭكى ئايال قۇللىرىنى نېمە قىلماڭلار، ئۇرماڭلار دېدى. ئەمدى ئىمائۇن دېگەن ئەمەتۇننىڭكى جەمئىسى. ئەمەتۇن دېگەن ھېلىقى ئايال قۇل دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاياللار ئاللانىڭكى ئايال قۇللىرى بار، يەنى ئاياللارنى نېمە قىلماڭلار، ئۇرماڭلار، قەتئىي بولمايدۇ دەپ توستى. شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدى. كېلىپ دېدىكى، زەيرنە ئەن-نىسا ئەلە ئەزۋاجىھىننە. مانا جۈرئەت قىلىدىغان بولۇپ كەتتى، يا رەسۇلۇللا، ئاياللار ئۆزىنىڭ ئېرىگە رۇخسەت، جۈرئەت قىلىدىغان بولۇپ كەتتى. ئۇرماڭلار دېسە، ھازىر ھە دەپ گەپنى جىق قىلىپ، گېپى ئۇنىماي، ۋارقىراپ، جارقىراپ، ھەم ئەركىنلىكنى بۇرۇن كۆرۈپ باقمىغاندىن كېيىن، بىراقلا كۆرسە، ئۇ كۆزى قامىشىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ نېمىنى قىلغاننى بىلەلمەيدۇ، ھەم ئۇقۇپ بولالمايدۇ. شۇ بۇلار چېكىدىن ئېشىپ، ئەرلىرىنىڭ گېپى ئۇنىماي، مۇشۇنداق ۋارقىراپ، جارقىراپ، مۇشۇنداق ھەتتاكى ئەرنى ئۇرىدىغان ئىش بولدى. مۇشۇنداق بولۇپ كەتتى، يا رەسۇلۇللا، دەپ شىكايەت قىپتۇ. بۇ يەردە ئەمدى زەئىرە يەزئەرۇ دېگەن، يەنى جۈرئەت قىلدى دېگەن گەپ. بۇ يەردە زەئىرىگە مۇئەننەس جەمئىي بۇ. بۇ يەردە ھەددىدىن ئېشىپ كەتتى، ئوغۇل، ئاياللار دېگەن گەپ بار. نۇن تەسنىيە بولۇپ، ئۇنىڭ تەھتىدە زىمىر بار. بۇ زىمىر، نېمە قىلغۇچى، يۇقىرىچۇ بىر ئىسىم يوق. ئانداق بولغاندىكىن بۇ نېمە؟ ئەسلى زەئىرە نىسائۇ دېيىش كېرەك. يەنى ئاياللار ئۆزىنىڭكى ئەرلىرىگە جۈرئەت قىلىدىغان، مۇشۇنداق ھۆركىرەيدىغان، ۋارقىرايدىغان بولۇپ كەتتى دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە بۇنداق كېلىشتىكى ئۆزى، يەنى ئەكەلۇنى ئەل بەراغىس دەيدىغان بىر قائىدە بار. يەنى نەھۋىي قائىدىدە. مانا ئاشۇنىڭكى زىمىر كەلسىمۇ، ئۇنىڭدىكى زىمىردىن بەدەل ئېلىپ، مانا ئەل بەراغىس دېگەنچۇ كەلگەن بولدى پائىل دەيدىغان بىر قائىدە بار. بۇنى شۇنىڭغا نېمە قىلىمىز؟ چۈشۈرىمىز. دېگەندىكى شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭكى ئاياللار ھەققىدە ئەرلەرگە مېنى تەگكۈزۈپ قويساڭلار ئازراق، يەنى ھەددىدىن ئەمەس، مۇنداق قىلساڭ بولىدۇ دەپ رۇخسەت بەردى. رۇخسەت بولغاندىن كېيىن ئاندىن كېيىن نېمە قىلدى؟ ئايلاندى. مېنى قورشىۋالدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئالىنى. يەنى ئايال باققانلار ئۆيلىرىنى ھەممە ئاياللار قورشىۋەپتۇ ئەمدى ئەتراپقا كېلىپ. قورشىۋالدىكىن، مانا بىر نەچچە كۆپ ئاياللاركى قورشىۋالدىكىن، نېمە قىلدى، قانداق نېمە قىلىپ شىكايەت قىلدى ئۇلار ئۆزىنىڭكى ئەرلىرىنى. ئۆزىنىڭ ئەرلىرىنى شىكايەت قىلغان بىر نەچچە ئاياللار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئائىلىسىنى نېمە قىلدى؟ تاۋاپ قىلىپ، ئايلىنىپ قورشىۋالدى. ھەممىسى كېلىپ، ھەممە يەردە تۇرغان بۇ ئاياللار. ئۇ ئىشنى قىلغۇزمىدى. قىلغۇزمىغاندىكىن شۇنىڭ بىلەن قانداق دېدى؟ دېدى پەيغەمبەر. جەزمەن قورشىۋالدى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئالى بەيتىنى. بىر نەچچە ئاياللار قورشىۋالدى. بۇلار ئۆزىنىڭكى ئەرلىرىدىن شىكايەت قىلىدۇ. مۇشۇ ئەر ئۇلىدى، تىللىدى، مۇشتاقچۇ قىلىپ، مۇشتاقچۇ قورشىۋالدى. ئەمەس، ئاشۇلار سېنىڭ ياخشى كىشىڭ ئەمەس. يەنى ئەخلاقى تازا ئوبدان، ئىمانى مۇستەھكەم، مەن ئىچىدە ئورۇن ئالغان كىشىچۇ ئەمەس قەلبىنىڭ ئىچىدە، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاق دېدى. ئۇنداق بولغاندىكىن، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ھەر قانداق بىر مۇشۇنداق ئەرنىڭكى ئۆزى ئاياللارغا قول ئۇزارتىپ، تىللاپ، ۋارقىراپ، جارقىراپ، مەن ھەددىدىن ھېساب سەتلەشتۈرۈشنىڭ ئۆزى بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى ئىماننىڭكى ئاجىز ياكى ئىماننىڭكى بەك تۆۋەن ئىكەنلىكىنىڭ نېمىسى ئۇ؟ ئالامىتى. بۇ ئىماننىڭكى قانچىكى كۈچلۈك، قانچىكى مۇستەھكەم بولسا، مانا بۇ نېمىنى قىلدۇرىدۇ؟ ھەممە نەرسە ياخشىنى بىلدۈرىدۇ. ياخشىسىنى قىلدۇرىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئەر-ئاياللىق مەسىلىسىدىمۇ ئەڭ ياخشى سۆز، ئەڭ ياخشى ھەرىكەت، ئەڭ ياخشى مۇئامىلە قىلدۇرۇشنى ئۆگىتىدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ ئىمانىمىز بار، مەن مۇئمىن، مۇسۇلمان دېسەك، بىز مۇشۇ ئىشقا نېمە قىلىشىمىز كېرەك؟ دىققەتچىل قىلىشىمىز كېرەك. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زەئىرنە دېگەن بۇ سۆزى، ئۇ زائى مۇجەمە. يەنى زال بىلەنكى ئۇ چېكىتلىك. كى ئۇ زىبەر، زە دەيدۇ. ئاندىن كېيىن ھەمزە مەكسۇرە، زەئى. پەئىلە ۋەزنىدىكەن بۇ. ئاندىن كېيىن رائى ساكىنە، زەئىرنە. بۇ ئاندىن كېيىن نۇن. يەنى ئىجتەرەنە دېگەن گەپ. يەنى جۈرئەت قىلدى. يەنى غەيرەت قىلىپ ئاشۇنىڭغا ئېتىلىدىغان بولۇپ كەتتى، يۈرەك تېپىپ كەتتى دېگەن گەپ. ۋاي پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇرماڭلار دېدى دەپ ئولتۇرۇپ، بۇ ئاياللار ئاپىرىپ ئاندىن، قىلساق بولىدىكەن دەپ، ئەرلىرىگە ئاشۇنداق ھۆركىرەيدىغان، جارقىرايدىغان ئاشۇنداق بولۇپ كەتتى دېگەن گەپ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەتافە دېگەن ئاھاتە، يەنى قورشىۋالدى دېگەن گەپ. سەككىزىنچى ھەدىس. ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، دۇنيا مەنپەئەتلىك بىر يەر. يەنى ئىنسانلار مەنپەئەت ئالغان مۇشۇ دۇنيادا ئۆزىنىڭكى، مەنپەئەت، ھۇزۇر، ھالاۋەت، مۇشۇنداق، ساياھەت قىلىپ ياخشى، مەنپەئەت ئالىدىغان بىر جاي. دۇنيانىڭ ئورنى مۇشۇ ئەمدى. دۇنيا نېمە؟ يەنى ھەممىسى ياخشى مەنپەئەت ئالىمەنكى، پايدا ئالىمەنكى دەپ، مانا ئاشۇنچە قىلىدىغان بۇ دۇنيانىڭ ئىزى شۇ. شۇڭا ئۆي تۇتىدىغان گەپ، ساياھەت قىلىدىغان گەپ، پۇل تاپىدىغان گەپ. مەن ئوبدان ياشايمەن، ئوبدان قىلىمەن، ۋاي ئوبدان تۇرمۇشقا ئىگە بولىمەن دەپ. بۇنداق نەرسە شۇ بۇ. ئانداق بولغاندىكىن دۇنيانىڭكى ماتاسى، يەنى دۇنيادىكى مەنپەئەت ئالىدىغان نەرسىنىڭ ئەڭ ياخشىسىمۇ ياخشى ئايال. سالىھ ئايال. مەن سالىھ ئايالنىڭ ئۆزى ھايات دۇنيادا بىللە ياشىغاندىن كېيىن، بۇمۇ شۇ ئەرلەرگە نىسبەتەن بىر مەنپەئەت ئالىدىغان بىر نەرسىنىڭ قاتارىدا بولىدۇ. ئانداق بولغاندىكىن شۇ مەنپەئەت ئالىدىغان نەرسىنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشى مەنپەئەت ئالىدىغان نەرسىمۇ ياخشى ئايال. ياخشى ئايال بولسا، مانا پۈتۈن مەنپەئەت ئالىدىغان ھەممىسى شۇ ئايالدا تېپىلىدۇ. مانا ھەممە نەرسە شۇ بۇ يەردە ئالىدۇ. ئانداق بولغاندىكىن سىز نېمە قىلىڭ؟ ياخشى ئايال بىلەن شۇ ئۆتۈڭ. ياخشى ئايالنى شۇ ئېلىڭ. ياخشى ئايال قىلىپ تەربىيەلەڭ قىزىڭىزنى. ياخشى ئايال شۇ بولسۇن چوڭ بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە. ياخشى بىر ئايال بولسۇن بىر ئېرىگە. بۇنداقچۇ قىلىڭ دەيدۇ. ئەمما ياخشى ئايال دېگەن نېمە؟ مانا پەيغەمبەر باشقا ھەدىسلاردا دەيدۇ. نېمە دەيدۇ پەيغەمبەر؟ ياخشى ئايال دېگەن، ئەگەر سەن ئۇنىڭغا قارىساڭ سېنى كۈلدۈرىدۇ. ئەگەر ئۇ بۇيرۇساڭ، ئۇ ساڭا نېمە قىلىدۇ؟ بويسۇنىدۇ. مانا مۇشۇ. سېنى ھەرگىز خاپا قىلمايدۇ. نېمە دېسەڭ ماقۇل دەيدۇ. مانا بۇ نېمە ئۇ؟ ياخشى ئايال. مانا بۇ ئاللانى، ئاللانىڭ رەسۇلىنى بىلىدىغان، ھالال ھارامنى بىلىدىغان، مانا ھەق ھوقۇق، ھەق باتىلنى بىلىدىغان، مانا دىنىي ئەھكامنى دىندا ئوقۇغان، مانا مۇشۇنداق كىشىلەرنىڭ ئۆزى ھەم ئوقۇغان، مانا ھەق ناھەقنى بىلىدىغان مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ مۇشۇ كىشىلەر ياخشى ئايال بولغان بولىدۇ. يەنى سىز بۇنىڭدىن مەنپەئەت ئالىمەن دېسىڭىز، ياخشى ئايال ئالسىڭىز، ئاندىن كېيىن دۇنيادا رەسمىي دېگەندەك 100% مەنپەئەت ئالىسىز. چۈنكى ياخشى ئايال بولغان ۋاقتىڭىزدا ئۆي قانداق بولۇشى نەزەر، ئايال ياخشى بولسا، ئۇ چاغدا ھەر قانداق ئۆيچۇ، ئۇ ياخشى بەختلىكچۇ ئۆتەلەيدۇ. ھەر قانداق نەرسە ياخشى ئايالنىڭ قولىدا كېلىدۇ. دەيدۇ پەيغەمبەر. ئانداق بولغاندىكىن، سىز ئەمدى ۋارقىرايدىغان، جارقىرايدىغان ئۇنداق بىر ئايالنى ئالماي، مانا ياخشى بولغان ئايالنى، مانا ياخشى بولغان ھازىر دېگەندە پەيغەمبەر بۇ ئۆلچەپ بەكىتىپ بەردى. مانا مۇشۇنداق ئايالنىچۇ ئېلىڭ. ئۇنىڭ ئۈچۈن قالغانلىرى قانداق قىلسۇن، قىزى بالىلىرى قىزىنى ئاشۇنداقچۇ تەربىيەلىسۇن دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.